اس سائیڈ تے سئیں مکی دے وچ پاݨی کائنا، جیڑھی اے جگہ پئی ہوئی نا سئیں۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ دریا دی مݨ دے اتے کھڑا سئیں۔ اے سامݨے تساں ݙٹھا وے، اے بن ترٹا وے سئیں قاسم والا، جیڑھا کل تہاکوں آہدا پیا ہمی۔ او بن ترٹݨ دے نال نال نا اے بن شکر تے الحمدللہ اڳوں ملک اظہر صاحب لڳے ہن، پرلی سائیڈ توں سئیں، سائیڈ توں رانا یونس صاحب لڳے ہن، اور جیڑھے ادھ دے وچ سئیں ملک اظہر صاحب لڳے ہن، ایݙوں سئیں باغی برادران لڳے ہوئے ہن سئیں۔ اللہ داد صاحب دی وی مہربانی ہے، او وی اس سائیڈ تے سامݨے جیڑھے سارے آپ دے باغی برادران کوں کٹھا کر تے پرلی سائیڈ اس کچھ نبیڑی، ایݙوں ادھ وچ اے والی جیڑھی سائیڈ پئی ہے، اتھے ملک اظہر صاحب کول نبیڑی، اڳوں جیڑھے ہے رانا یونس صاحب، اور ایویں سارے مل جل تے نا سئیں اس بن کوں فی الحال تاں کامیاب کر رکھن سئیں۔ اے ݙیکھو نا، کل گݙیاں لڳیاں رہین اس بن دے اتے، اے بن ترٹݨ نال اس بن دا سہارا ہے ہݨ ساکوں، اس توں اڳوں کوئی سہارا کائنی۔ اے ݙٹھا وے کل گݙیاں لڳیاں رہین، گݙیاں دے نال منڈیندا وی بڑا وی آئی پی ہے، اݙوں اوں دے نال سئیں، اوں توں بعد انہاں نے اتھے کرین لائی ہے۔ کرین لاوݨ دا اے مقصد ہے کہ بن مضبوط تھی ڳیا وے۔ پہلے گݙیاں نال ݙتا پیا ہئی، ول اݙوں کرین آ ڳئی ہے۔ کرین دے نال مزید بن فی الحال اوکے تھی ڳئی، مضبوط بن تھی ڳئی ہے۔ اے سامݨے ݙیکھو نا سئیں، بڑا وی آئی پی مضبوط تھیا پیا ہے۔ اے ݙیکھو، اے حال ہے سئیں، اے کچھ سئیں وچ کوئی دھڑاں پئیاں ہن سئیں، کچھ رہ ڳئیاں ہن۔ اے سامݨے ݙیکھسو سئیں، اپݨی مدد آپ لوگ لڳے ہن، کشتی ذریعے جیڑھا بھوں پیا، جیڑھی چھوٹی موٹی دھڑ آئی، اوکوں کنٹرول کریندے پئن، اوکوں چیندے پئن، جیڑھا وی بھوں پیا آئی سئیں۔ سئیں کل گݙیاں کم آندیاں رہین سئیں، بڑا زور لائے نے گݙیاں نے، ماشاءاللہ بن کوں ہک دفعہ پکا کر رکھے نے۔ اڳاں سئیں اللہ دی مرضی ہے سئیں۔ گݙیاں توں بعد انہاں نے ایکسکیویٹر سݙوایا، مشین نے، کرین، اتھے آ تے اس نے بن ݙتا وے، ݙٹھے وے سامݨے۔ ہݨ اللہ خیر کریسی، بن تاں پکا تھیا پئی ہے۔ میں اتے ونڄ تہاکوں ݙکھینا کہ کیا صورت حال ہے، مزید وی تہاکوں۔ ݙٹھے وے بن مضبوط تھیا پئی ہے۔ اے ݙیکھو، اے کھڑا وے سئیں پاݨی۔ پاݨی سہ جھکا کھڑے سئیں، بن دی مضبوطی دے نال نال ݙٹھا ونڄے، پاݨی کھڑا حالی فی الحال جھکا ہے سئیں۔ اڳاں سئیں اگر کوئی ریلا آندے تاں مزید پریشان کریندے، لیکن اس بن تے حالی بڑی محنت تھئی پئی۔ کل سارا ݙینہہ، ݙو چار ݙینہہ اتھے گݙیاں چلدیاں رہین، ول اتھے آ تے کرین دا کم ہے، اس نے کرین سݙوا تے انہاں اتھے آ تے بن فل پکا کروائے۔ اللہ خیر کریسی، اگر اللہ نے چاہیا تو سئیں بن بچ ویسی، اگر اللہ نہ چاہیا تو سئیں ول بن لڑھ سڳدا ہے۔ لیکن جیڑھی اس بن تے جیڑھی محنت تھئی پئی ہے، کساناں دا ہک ہک خون دا قطرہ لڳا پئی اتھے، ایݙے بڑی محنت کر رکھا نے اس بن دے اتے۔ اݙوں محنت تھئی پئی، اݙوں گݙیاں چلدیاں، چار ݙینہہ گݙیاں چلدیاں رہین، ݙو ݙینہہ انہاں نے نا اپݨا کرین سݙوائی ہے، کرین نال انہاں بن ݙیواوݨ نال نا ہݨ مضبوطی تھئی پئی ہے۔ تے کل تہاکوں وزٹ کروایا، اتھے پاݨی کل کائنا آئی، اے ݙٹھا وے جگہ، اے گھراں دے نال اساں ودے رہے سے کل، اے کائنا آئی اتھے۔ اے جیڑھی مکی پئی وے سئیں، اس مکی اچ پاݨی کائنا آئی، کل تہاکوں میں ݙکھاواں۔ اتھے جتنا دیر اساں ودے رہے ہیں، کل اساں ویڈیو بݨیندے رہے ہیں، تہاکوں ویڈیو بݨیندا ودامی، ݙکھیندا ودامی۔ اے تو اس ٹائم پاݨی کائنا آئی، اے سویر نال چاچو جی ݙسیندے پئن کہ سامݨے جیڑھے نا اے گھر انہاں نال ݙسیندے پئن بھئی اتھے سویر نال پاݨی جیڑھا نا اے چڑھا وے سئیں، اے مکی وے۔ اے ݙیکھو نا، اے کل اس مکی دے وچ پاݨی کائنا آئی، کل اس مکی دے وچ پاݨی کائنا آئی، اے پاݨی ہݨ چڑھدا پیا وے سئیں، تے پاݨی فل چڑھدا پیا وے۔ اے ݙیکھو، اڳوں بن ݙتا تاں پیا، ݙٹھا وے، کل ایکسکیویٹر نال ݙیندے کھڑے ہن، ݙو ݙینہہ پہلے گݙیاں کماندی رہین، اوندے نال بن پکا کیتا نے، بن پکا کرݨ توں بعد ول کرین سݙوائی ڳئی ہے، کیونکہ کنٹرول نہیں تھیندا پیا بن۔ ہݨ اڳوں ݙتا پیا، اللہ خیر کریسی۔ کل بڑی محنت کیتی ہے ملک اظہر صاحب، سارے بھراواں رل مل تے، لیکن اڳاں ونڄ تے تہاکوں نویں اپڈیٹ ݙینے ول۔ اس سائیڈ تے سئیں مکی دے وچ پاݨی کائنا، جیڑھی اے جگہ پئی ہوئی نا سئیں، بن اڳوں ݙتا پیا، بن کائنا، کل بن وی ݙتا نے۔ اس جگہ دے اتے پاݨی کائنا ہے، اڄ پاݨی زیادہ آوݨ نال ݙٹھا وے، اس جگہ تے جیڑھی اچیاں جگہ نا، اتھے وی اڄ پاݨی چڑھا کھڑا وے۔ ہولن پاݨی اڳاں سرکاڑے، جیڑھی میں اس جگہ تے کھڑا، اتھے موضع جندو شاہ چکری سیال، تحصیل خیرپور ٹامیوالی، ضلع بہاولپور۔ بھائی جان، اے جیڑھا پتݨ ہے سئیں، اے قاسم والا بن وی سݙیندا، چوہیاں والا پتݨ وی سݙیندا ہے۔ میں اس جگہ تے کھڑا سئیں۔ اتھے جیڑھی کل میں ویڈیو بݨیندا رہیا، اتھے پاݨی اس ٹائم کائنا آئی۔ اڄ پاݨی اس ٹائم مکیاں دے وچ وڑا کھڑا ہے، کم از کم مکیاں ٻݙ چکین۔ اے جیڑھی مکی پئی آئی، فٹ فٹ، 1.5 1.5 فٹ، 2 2 فٹ دی مکی آئی، اے ٻݙی کھڑی ہے ویسے۔ پاݨی زیادہ آوݨ نال مزید اڳاں پاݨی بڑھدا پئے، مزید جیویں تیزی تھیندی آندی، پاݨی اڳاں نکلدا پئے۔ جناب، میں اتھے ڳیا کھڑا، جیڑھی جگہ تے نا، اے سامݨے تساں ݙیہدے پئے وے، آرو بارو سارا پاݨی ہی پاݨی ہے۔ ݙیکھو، اے سارا پاݨی وے۔ اے اتھے ہک چھوٹا جیہا بن پیا، او ترٹݨ نال نا، ایویں کم از کم 10، 15 ایکڑ پاݨی پراں نکل ڳیا وے۔ اڳوں ماشاءاللہ جیڑھے کل ملک اظہر صاحب ہوری بن ݙیوا ڳئن، ٻہوں وݙا آسرا تھیا پئی۔ ایویں سارے مل جل تے اتھے بڑی محنت کیتی کھڑن۔ کل ایکسکیویٹر وی آئے، جیڑھی کرین ہوندی ہے، بن جیڑھا ہے بڑا پکا کیتا نے۔ مزید وی انشاءاللہ جیڑھی اپڈیٹ ہوسی، او تہاکوں میں ݙیندا رہساں۔ اس ٹائم جیڑھا میں پاݨی دا حال ݙکھاواں، پاݨی دے اڳوں اڄ زور ہی وے، فل زور ہی وے۔ ہݨ انشاءاللہ نویں ویڈیو وچ ملدے ہیں، کل انشاءاللہ ملسوں۔ ݙیسوں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسوں اجازت، اللہ نگہبان۔